بسم الله الرحمن الرحيم. هذه القصيدة من ناصر بن سالم الذيب بجنف النعماني، وأهديها إلى أبناء قبيلة المشاجر. أقول فيها: من أرض بجنف حيث رميان السلب، يلعاني يتوكل وشد رحالها، لا حول روح حيث يا كم من شنب، أرض المشاجر محمية برجالها. أرض النمارة قال ناصر والذيب، هل الشدايد تعرفون أفعالها، تاريخهم بالعز والفخر انكتب، من نسل حمير يرجعون أشبالها. سلم عليهم عد ما الماطر سكب، وعداد ما يبرق بروس جبالها، وعداد ما الثاير يكبر في حلب، شرف بلاده والشهادة نالها. واردف سلامي بالجواهر والذهب، لقد المقدم دين هضب حمالها. شيخ المشاجر تعرفه كل العرب، لتقفلت الابواب فك اقفالها. جنبه اصحابه دي يفكون النشب، شجعان متهاب المحن واهوالها. في ساعة الشدة يشب النار شب، والنار ترشن لا حضر شعالها. ضباط فوق الكتف قد حطوا رتب، سعف المضلع ذي يهز جبالها. في راس قمة قوز تاريخ انكتب، لأرض المشاجر سطروها ابطالها. سيبان تعرفهم وكنده والكرب، وحصون سوداء سببوا زلزالها. تاريخهم معروف من جد وأب، والمرجلة شلوا جميع خصالها. ذولا خوالي عادلي فيهم نسب، بقعة تشرف كل من يسعالها. بفخر بهم لا سرت ما بين العرب، يوم القبايل تفتخر بأخوالها. عالراس بطرحهم ولا شي بيتعب، ما همني هرج العرب واقوالها. خل من رضي يرضى ويغلب من غلب، ما الذيب يوفي كلمته لا قالها. سلامتكم.